بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. عن عبد الله بن مسعود رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ألا أخبركم بمن يحرم على النار أو بمن تحرم عليه النار؟ على كل قريب هين سهل. رواه الترمذي وقال: هذا حديث حسن غريب. عبد الله بن مسعود رضي الله عنه قارئ الربابة جنبه كذلك فان بدالوي الله رسول صلى الله عليه وسلم حديث قريبية: ألا أخبركم بمن يحرم على النار؟ تبامي نتي ما كذلك فان خبر دبان هي نرك حرام بگم بامی ہے. نرک حرام بگم بامی ہے. أو بمن تحرم النار عليه نواتا ميراوي فرات شك بيما بلفظ مجنن. أو بمن تحرم عليه النار نركين أميها حرام بگم بامیها. نرك حرام بگم بامیها. نركين أميها کو حرام بگم بامیها. على كل قريب هين سهل. أميها كي ميستكنا كيامنغتو مجلس تبغى كاريبين باميها. على كل قريب هين فسيها مدغو كمني. على كل قريب مجلس كيامنغتو مجلس تبغى كاري إذا كيد قتنة فسيها لوي فسيها أميها معاملات توران غانا ويكي مغوش مدغو دتك من نهوري أدي حقو لبيغاني حقو هودو مغوش إها مدغو غتن نهوري فسيها كما يكيغا معاملات نما بايميهم هما دون قرآن كتاب में कोड़ा कमे बीस फहरिका मीहे के फराजों मीहे का इद्दती वाकहाला कमे कुरेफो विदान ए वाणी कंतत्ता हिफाहरी कंतत्ता एकहल कमे मेदवेरी वीमा एकं कुरेवुनु मीहा मीहा के फरातुं अनिया लिबनु मीहाया मीहा के किबाइन एका माफ कर मंगेदी मीहा रुस्सम वगें मसके कोफिया बाय मीहूं वर फसेह कमाए की गरोही गिंदे अनबे कितम वरक परियस नोरे हदीस का इरशाद देनी इफद कमे मिदुर वेगिंग दा हिंदुस एक कोनेक का माफ करुमा ಇದಕೀಲ್ ಗೊಯ್ ನುಬೆಟ್ಟುಮ ಮುಆಮಲಾತ್ ಕೊರುಮುಗ
ඕගාතරිකම එකක ඒ මුආමලාත් කුරුම එක මිස්නා බල්ලවා මේ හදීස් බස්රුග යන්නනි එමීහක නරක හරාම් වෙච්චි කොම් මීහක රිවිති අඛලාග මීහ නරකය කාක බේනුමනි වන්න ඒ වෙස් මීහක බේනුමා කමෙන්නෝ එවස් මීහක බේනුමා කමෙන්නෝ නරකය වනමකි මීහක බේනුමා කමෙන්නෝ එකම බිරුගනේ හගීගතුගස් නරකයගේ වාහක අඩුවුනස් බිරුගනේ كيرتوانت الله سبحانه وتعالى وحي قرباني فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز نركين اكبا قربي سوروغي ودي جميها هم كشورو مسكاميا بوجه ادي كتاب में मियाम दा कोणस एवस मिह बेन में नो नरके वन्ना اما ريت اخلاقا اسلام دين ديفا واهميه كم حديث بس اسمي انجني ميهنن اوغا تيرمغا ميهنن اوغا تيرما ميهنن اهي تيرما ميهنن ميهنගේ මෙදුගා කොරේ මුආමලා චකුගා එබ්බේ කොනේ බේක දෝදිනුම මිකංකම තාරීෆ් එක බස්සස් අදි එකංකමකි ඉන්සානා සෝරගේ බද්දාන කමකමගා වලබෙතහු අල්ගොන් මේ මුස්ලිමුන්නකි එබ්බේ කොනේ බේක ඕගා තිරවාන් ජීබේ كيرتمان النبي صلى الله عليه وسلم حديث بس لقاده مثل المؤمنين في توادهم وتراحمهم وتعاطفهم مثل الجسد إذا اشتكى منه عضو تداعى له سائر الجسد بالسهر والحمى مؤمن نكي එබ්බේ කොනෙබ්බේක ලෝභි උම අලාලුම හම්දර්දී උමුග එන් හෂකට ෆදබයික إذا اشتكى منه عضو ඒ හෂකනුක ගුණවණි ගවේන් අලනි تداعى له سائر الجسد ඒ ගුණවණක හෂකනු හුරියා ಗುಣವಂತಕ ಬ್ಯಾವರಿವೆ ಇಂಗಿಯಕ ತದವಣಿ ಏಕಮಟ್ಟಕ ಮುರಿಹಾ ಗುಣವಂತಕ ಬ್ಯಾವರಿವೆ ಕೊಂಕಮಕು ವೇಂಗೆವರ ನಳಾಕಮ ವನ್ಯಾನ್ ಹುಂಗಾಸ್ ಹೇಲಾ ಹುರುಮ ಹದೀಸ್ ಲುಕನ ತದಾಲಹು ವಸಾಯಿರುಲ್ ಜಸದಿ بالسهر والحمى هلا هرمنا hungaum ashikanu katanega wengala kama wanya hungaum ekashigin adi ekamattaka nidinu libe em ummatuka komme fardaka kame dimaviyas hadis basloga menani egota misal yeswa ඉතිමාංගලා වේනෙක්කම්ගා ඉතිමාල් ලිබේ අනියායකම්ගා උෆාවරිකම දිමා විද්‍ය ඉතිමාල් ලිබේ උෆාවරිකම කම්ගා හදා එම අල්ගොන් මෙන් මේ හයාත් වේච කරමුන් දායරව දිමාවා කංකම්ගා අල්ගොන් මෙන් එබ්බේ කොන එබ්බේක දූදෙන්දි ඕගාතරි වංජි فهرك تمال لبنجي حقه
حق دينجه ميها قاتو ايور نتيجيام هوري مي ورك فدال باي فهر صلح اتكا تما لبنجه حق باي كندالا فصلح بري بيتو بل وصلح خير صلح ورمغا وني هبه اي الغن من اسلام دين ديفا وتربيتك هم اگوت متين ولجي كما بني نما هم يقين بس الغن من كامياب لبيجن بابك با الغن بدعاء كي الله سبحانه وتعالى الغن من هتن اكوري كربا الغن من ترين نيغاني كم فيلوا الغن من كي ابي كون بك دكي لوبيوا اوغا تريوا بيكم غالب واخر دعوانا الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.